سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی مرچی یک روچی تر و تاب ءَ تربت ءَ اتکا۔ انوں ما ادا موجود ایں تربت ءِ دمگ گنہ ءَ۔ ادا گنہ ءَ، تربت ءَ چہ بغیر تک کہ پاک ایران سیمسری دمگ مند ءَ، 115 کلومیٹر ءِ، 20 ارب کلدار ءِ یک اسکیمے، ایشی روڈ ءِ سنگ بنیاد ایر کنگ بوتا، روڈ ءِ کارانی افتتاح کنگ بوتا، اے روڈ ایف ڈبلیو آر ءَ گون انت۔ اے دیوان ءِ تہا کہ سر وزیر بلوچستان ءَ آئی ءَ ہم تران کت و اے ساعت ءَ صوبائی وزیر میر ظہور احمد بلیدئی، مینا مجید، معتبر حاجی برکات، اصغر رند و اشاں ہم تران کو۔ ایشی ءِ ہوری ءَ گوستگیں سر وزیر بلوچستان و ایم پی اے تربت ڈاکٹر عبدالمالک بلوچ، ایم این اے ملک شاہ گورگیج و اے دگہ ساڑی اتاں۔ اے مچی توکا بازیں کہ ادہ ضلع کیچ ءِ افسر، اشان توکا کمشنر مکران، ڈپٹی کمشنر کیچ و اے دگہ افسر موجود اتاں و چیف سیکرٹری ہم ساڑی ءَ۔ سر وزیر بلوچستان ءَ را بریف کو۔ سر وزیر بلوچستان ءَ تران ءِ تہا گوشت کہ اے کار 3 سال توکا سرجم کنگ بیت، 3 سال ٹارگٹ ایں۔ اگاں ایف ڈبلیو کہ جون ءِ ماہ تک اگاں اے کار مکمل کن، پرچا کہ 20 ارب کلدار توکا صرف 5 ارب کلدار جاری کنگ بوتا۔ اے وفاق ءِ فنڈاں چی جوڑ کنگ بوگا ایں، ساؤتھ بلوچستان پیکج ءِ ردا چی۔ و اگاں ہمے سال جون ءِ ماہ چی اگاں وتی کار سرجم کت، گڑا ما وفاق ءَ را گوشن کہ آ دگہ چی کہ فنڈ کہ استاں آ ریلیز بکنتیں۔ و اے ردا سر وزیر بلوچستان ءَ گوشتانک دا، گوشتانک ءَ دلگوش کنگ۔ میں آپ کے سامنے چند ایک سوالات رکھ کے جا رہا ہوں۔ آپ سب نوجوان، سفید ریش، بزرگ، پولیٹیکل ورکر، ان سوالوں پہ تھوڑا سا غور کیجیے گا کہ یہ جو بلوچستان کو ایک لاحاصل جنگ کی طرف بھیج دیا گیا ہے، کیا یہ جنگ کا حاصل کیا ہونا ہے؟ کیا بلوچستان اس وائلنس سے آزاد ہوگا؟ میری طرف سے تو سوال نہ ہے، یہ ناممکن ہے، مجھے نہیں لگتا ہے۔ لیکن کیا ہم اس لاحاصل جنگ کے متحمل ہو سکتے ہیں؟ اور فرض کریں، فرض کریں، خاک بہ بدن، میرے منہ میں 100 دفعہ خاک، کہ اگر یہ ہو جاتا ہے تو کیا ایک طرف ڈیپ پرشین اسٹیٹ، جو آج ہمارے کلچر کو اڈاپٹ کرنے کے لیے تیار نہیں، جو ہمارے لینگویج کو اڈاپٹ کرنے کے لیے تیار نہیں، جو ہماری جو ریلیجس پریکٹسز ہم کرتے ہیں، اس کو اڈاپٹ کرنے کے لیے تیار نہیں ہے، تو کیا ہماری ایگزسٹنس ہو سکتی ہے؟ اور پھر دوسری طرف پشتون اسٹیٹ، جو پچھلے کئی دہائیوں سے انسٹیبل ہے اور اگلے چند دہائیوں میں بھی لگ ایسے رہا ہے کہ وہ انسٹیبل رہے گی، تو کیا یہ ممکن ہے؟ تو جب یہ ممکن نہیں ہے تو اس لاحاصل جنگ میں جو بلوچ نوجوان کو بہلا کے، پھسلا کے اس طرف لے کے جایا جا رہا ہے، تو آیا اس پر کہیں انٹلیکچوئل ڈبیٹ نہیں ہونی چاہیے؟ کہیں اس پر بحث مباحثہ نہیں ہونا چاہیے؟ اس پر بحث مباحثہ ہونا چاہیے، اس پر ایک تھاٹ پروسیس سے گزرنا چاہیے کہ ایک طرف آپ کی حکومت بلوچ نوجوان کو یا بلوچستانی نوجوان کو یہ اپرچونٹی دے رہی ہے کہ آپ جہاں مرضی پی ایچ ڈی کرنا چاہتے ہیں، دنیا کی 100 یونیورسٹیز میں آپ جائیں، وہاں پر ہم گورنمنٹ فلی فنڈڈ اسکالرشپ دے رہی ہے۔ تربت ءَ مند روڈ ءِ کارانی بنگیجی ءَ ادے مردماں گوشت کہ شریں گامگیجے۔ او بلے ہمیش انت کہ اے کار ایوکا اے بنگیجی ءَ تک محدود مہ بیتیں، اے کار سرجم کنگ المی ایں، پرچا کہ اے روڈ ءَ چی سک باز مردم اثرمند اَں۔ اے تربت ءَ چہ بگر تک کہ مند ءِ روڈ سرجم ءَ پرشت ءُ پوش ءِ آماچ ایں۔ او پیسرگی کوہنیں کہ روڈ ءِ جاگہ چی دومی متبادل ایں کہ روڈ جوڑ بوگا انت، او آئی ءِ کشا چی او تربت جامع کشا تو مردمانی ہمے گوشگ انت کہ اے روڈ زوت سرجم کنگ بہ بیتیں، پرچا کہ اے روڈ ءَ چی مردم سک باز اثرمند اَں۔ پدا پاک ایران کہ سیمسری کہ بیپار کہ استیں، اے شپ ءُ روچ مردم ہمے روڈ ءَ چی کانتیں، وتی بیپار ءَ کنگ ءَ انتیں۔ آ بیپاری مردم بھی اثرمند اَں، لس مھلوک بھی اثرمند اَں۔ اے دگ ارزشت داری، مھلوک ءِ گوشگ انت، اے دگ ءِ سرا ہاسیں دلگوشی دیگ بہ بیتیں ءُ سرجم کنگ بہ بیتیں ءُ آئی کوالٹی ءِ سرا ہم دلگوشی دیگ بہ بیتیں۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔